fournie par une machine spéciale qui permet de fournir à ses clients la possibilité d'accéder à un annuaire. Je n'envoie l'annuaire. L'annuaire, c'est une base de données qui contient un ensemble des objets, beaucoup d'objets. Un objet est composé d'un ensemble des attributs. À titre d'exemple, on donne des exemples d'objets, l'utilisateur, le groupe d'imprimantes, l'ordinateur, contrôleur de domaine, le GPU, stratégie de groupe, sont des objets qu'on peut retrouver de l'annuaire. Ou qu'est-ce qu'il nous fournit comme moyen ? L'annuaire, il permet de centraliser en concentration sur le réseau. Car il y a un moyen central pour gérer le réseau. Et notamment, il y a besoin des gens sur le réseau. Mais l'administrateur, parce qu'on a un point unique qui est administré, donc la lumière est un point central. On peut déployer un service d'annonce, la tête pas. Tête pas. Là, quand j'ai tête pas, je ne sais pas comment ça va être, je suis dans la réplication. Tête pas, là-bas. Là, tu vois, il y a deux contrôles de domaine, c'est-à-dire. L'essentiel,
الشيء كان اللي كان يلعب كرة تنسى على أون فوا نو ويندوز على ستانسوب دو يعني دو أون طور أون توش لي لي كونسيبت ديال ديال ديموندوز اليوم غادي نسمعوا نحاول نأفونسي في الكورية ديالنا. دونك قلنا بأن أو شي غابلي ديالنا شنو هو أكتي ديريكتوري قلنا بأن ستان سيرفيس بازي على واحد مانيوال ولانيوال كيكومبوز أن أونسومبل ديال لي زوبجي. دونك لا بروميير تاج ديال لادمينستراسيون في إطار لادمينستراسيون هو يعرف يتعامل مع لي زوبجي دو باز زوتيليزاتور لي غروب لي سميتو لي زورديناتور لي كونترول دو دومين لي زوبجي لي جي بي يو لي جي بي يو ان اونسومبل ديال زعما وهضر على هذا انصاني دابا اكتيف ديريكتوري اللي هو لانيوال ونشوفوا كيفاش ممكن نتعاملوا معاهم. دونك الاستراتيجي اللي درنا المره اللي فاتت هذا هو السيرفر اللي هو سيرفر كونترولور دو دومين هنا قال لك انا سير كونترول دومين ما بغاوش كاع النوصون ديال لي زوتي ديمالي ديمالي اوتي د ادمينستراسيون سا بو ديو ان لاستراتيجي ديال لاكتيف ديريكتوري ان نوزا بيرمي نصري ان نوصون ديال لي زوتي د ادمينستراسيون اهم اوتي هو ايتيليزاتور اي اورديناتور اكتيف ديريكتوري ايتيليزاتور اي اورديناتور اكتيف ديريكتوري. Bien sûr qu'il y a d'autres outils qui sont plus ou moins importants. Au niveau de chaque console ou la chaque console MMC, Microsoft Management Console, qui permet d'administrer un ortisas. L'ortisas vient de voir la création des outils essentiels, utilisateurs, groupes, ordinateurs et GPU. Ou bien sûr, chaque console est organisée de manière hiérarchique. On trouve un avalé qui est dans l'hierarchie du domaine. C'est pourquoi le cas est le domaine qui est un ensemble des éléments. Les éléments sont maintenant des conteneurs qui se mettent en feu. Ce sont les conteneurs. Bien sûr, les conteneurs, c'est juste pour parler des conteneurs. Donc, les conteneurs du système, et qui ont été créés suite à ce système, ce qu'on appelle les unités d'organisation. Unité d'organisation, c'est ce qu'on appelle les organisations clients. Donc, je vais essayer. La unité d'organisation. C'est ce qu'on appelle le OU, Organization Clients. Donc, les conteneurs système, on va dire conteneurs qui ont été créés par le système. Donc, les unités d'organisation sont des conteneurs personnalisés qui peuvent être créés par l'administration. C'est l'administration qui crée les unités d'organisation pour un souci de. D'organisation. Donc, on a maintenant un ensemble de conteneurs, sur les conteneurs système. Wilta, Compuser, Domain Controllers, Foreign Security. Principal, users. Je vous indique rapidement que le watch qui est users, il contient les comptes d'utilisation qui du groupe, les personnaliser, les bouquins qui la mise. Par défaut, c'est le conteneur qui va contenir les utilisateurs, GAN, GAN. C'est le conteneur par défaut qui est les utilisateurs ou qui est les groupes que l'administrateur peut créer. Wilton. Alors, c'est le conteneur Wilton. Wilton, c'est le conteneur par défaut qui est les groupes par défaut qui est créé par Windows. Comme on va voir par la suite. Computer. Il contient les ordinateurs qui ont été joints au domaine. La société, on a effectué la jointure, il y a deux machines PC1 et PC2. On le retrouve par défaut sur le conteneur Computers. Domain Controllers. Un domaine peut avoir plusieurs contrôles de domaine. Donc les contrôles de domaine sont regroupés dans le conteneur Domain Controllers. On a Foreign Sécurité Principale, les certificats de Schlacht. Plus ou moins, globalement, je n'ai pas de relation d'approbation. On a expliqué que je n'ai pas de relation d'approbation. Bien sûr, les relations d'approbation, on a fait d'autres concepts qui du coup, à nous, on se crame sur mon autre. Je vous renvoie la tête pour vous dire qu'on s'est pas les relations d'approbation pour voir les types. Elle m'a aidé à l'autre, la chambre, ce qui est dans les types, puis une raccourse, etc. Les gars, ils disent que c'est un petit peu. Si vous voulez. Les relations d'approbation, les relations d'approbation. Ça fait ça, mais ça fait la sorte de Windows. Donc, on a un Windows pour le problème d'un domaine. ملي كيكون عندنا لي زوبجي كيدير لي دومين كيدير لي بلاصة د الفورماسيون كيكون عندنا نفس الصدام هي الغلاصه ما بين دو فور اس كيفاش يكون عندنا شكون عندنا الدومين كيتعدى عدد ديال لي كونترولور دومين اللي بغينا وتنزيد لا لا كيفاش لي اول سي نخدم معاهم لا
شرح ديال الدومين ديال الشركه هذه الفكره ديال الدومين وكم اكثر من ابون 2000 ابون 2000 عرفتوا لا نصر من 2000 من العمل الادمي وكم بانه ولا ديال جروب طرابل كنا بان ويندوز كيجي راه زوين من جروب طرابل ولا الدومين وكنا هضرنا على ليميت دابا حنا الدومين درنا غير دومين وحده اللي ليميت 250 اودي راه فاضي باسل لعبت راسو كبير خصني كيري بليزيور دومين وكل دور كيدير راسو دابا راسو دابا راسو هذا في سبوع غادي ندير لهم سونسي دونك كتكون عندي دومين هنا ودومين هنا دومين ان ودومين دو كنا شرحنا اش هي دومين في سبوع وكل دومين عندها الادمنستراتور ديالها وكل دومين عندها لي ريسورس ديالها وكل دومين عندها لي سيتيزاتور ديالها ولي زورديناتور ديالها ولي خصوصا اون جينيرال دونك اش هي لاغ راسو دابا راسو هي ستانليان كي بيرمي او دومين دابروفي نوتخ دومين دو لوتوريزي دونك اون سوك سي اون اوتوريزاسيون ديتيليزي لي ريسورس يعني سي اون اوتوريزاسيون دو بوفوار ايتيليزي لي ريسورس يعني ماشي ضروري نستعملو يعني كيعطيك لا بوسيبيليتي كيقولو لا عندك الحق عندك لي بوسيبيليتي باش تجي لهم وقلنا بان ممكن الدومين دو تعطيك الدومين ان من الغرس الغرس الروس الروس كان خاطر خاطر كنقول بان مثلا لو دومين دو تجي لهم الدومين ان يلزم لو دخوا تقسمي لي ريسورس ديال الدومين دو ولكن دابا سي با لو هنا دابا سي بروي اون واحد طاري اون اوتر غولاسيون دابا غولاسيون بيديريكسيونيل دي ترانزيتيف لا تقول لا لو تو يعني من بعد في الاستوار كاس كنهضروا على شنو راه دير غولاسيون ترانزيتيف هذا هو دومين ان مشى شفت الوصف على دومين نيميرو 2 يعني الدومين 2 كتسمح للدومين ان باش سميتو اكسيدي لو خصوص ديالها ممكن هاد الدومين نيميرو 2 تسمح للدومين نيميرو 3 اسكول دومين ان تسمح للدومين 3 نقولوا انا بابو نقولوا ترانزيتيف يعني الا كانت عندي راه بوزيتيف حقا لا ادمنستراتور واحد الدومين اخرى عطاها هذا البوسيبيليتي يعني هذه عندها الحق تستعمل لي روس ديالي ولا عندها الحق تستعمل ديالي واش هذه عندها الحق تستعمل ديالي لكن عندها الحق اوتوماتيك كتسمي لي غولاسيون هذه غولاسيون دابا كتسمي ترانزيتي اون ترانزيت كتسمى لا ترانزيتي ديال غولاسيون دابا غولاسيون اسكو لا غولاسيون ممكن في ويندوز ممكن لا غولاسيون دابا غولاسيون ترانزيتي وممكن ما تكونش ترانزيتي يعني ممكن يكون لي بعدا لا وحده عطات الوحده اخرى عطات الاخرى اخرى اوتوماتيك الى البوسيبيليتي Donc le voilà sur la programmation, je vais vous dire les domaines anciennement qui étaient en Windows 2000. Vous voyez, avec Windows 2000, Microsoft s'est relativement mourir. Mais dès qu'un site forêt, ou le forêt avec des arborescences, ou l'arborescence composée de domaines, l'ensemble des domaines qui sont forêt, bien sûr, les relations d'approbation bidirectionnelles, avec les deux sens. لا هذه ما كنتش غادي نقول لك ما نهضرش عليها الصوم بين ديريكسيون الكونتيتي بار لي فون غير كنقول لهم كري الدومين الاول كيقول واش انت اللي دير الفون هذا هو يومي انا اللي دير الفون من بعد كنمشي كري الدومين هذا كان الدومين اون كتمشي تقول لهم كري الدومين الاخرى راه كتبغي تجاوب ان واحد الفوري راه فيها كاع بوسون ديجا اوتوماتيكمون كيديروا بوسون دروباسيون ما كندير انا زعما كونتوريزاسيون دونك ستركتور ديال ويندوز 2000 ولا ويندوز 2000 خبار ويندوز 2000 ويت الا بغيت نهضر على فرص البروماسيون تنهضر عليها الا بغيت نهضر على فرص ديال تنهضر على فرص البروماسيون ونسيبهم مانيوال مولا سي بون جون سو دات براتيك مع ما وصلش بون بيتوا سي سي ستاتيك انت ممكن تكون عندك دومين دو فوري باز دو فوري عشان تنهضر على فرص البروماسيون لعندك لعندك فوري فوق الوحدة راه فيها لو بلاصة دابا بلاصة اوتوماتيك لا عندي دو فوق مختلفين بصح خصنا نرسمو بينات
ممكن يجي له أرض توصل له واحد فور دو فور تبع زمان الكلام لعبة بزو فور ممكن جيرين هو أصلا دو ما سوي نفسه دوك بيسو هاد دومين هاد فورين سيكوريتي برينسيبال هاد تخدمك لي كومبور سكون أبل لي سميتو لي فورين لي أبل ولا دومين ديال إلا كون دوطر دومين دوطر فورين ممكن أنو يوصلو فيها الكونتي la foreign security principle. En conscience, il comporte les domaines ou les structures qui sont approuvées par un domaine DNA, mais surtout la haine des foreign principles. Je revenu dans l'ensemble de la loi sur la normation. Bien sûr, il y a un peu de part. Un jour, on va voir, je suis même sur la partie de la loi sur la normation. Une première question. ديالها فاش كنجيبو ديال شنو هو الراس ديال الراس دابا الناس اللي غير دي كاستيون في الامتحانات ديال التيوري ديال التيوري ديال اللي كان خصها على الراس ديال الراس لا دونك هذا واحد من اللي واحد من اللي كنوصلكم راه ايتيزي دونك كنوصل هو الوجود ديما ديما راه كاين عندنا دوك كنوصل كي اون تكري كاين عندنا دومين يا بروماسيون اكسي ديريكسيون دومين يا بروماسيون اكسي ديريكسيون دومين يا بروماسيون اكسي ديريكسيون سير على الموقع الاستيكسيون ديال الدومين ولكن هذه كنجيو بها الوصول ديال راس البروماسيون الا بغيت المارشي ديال راس البروماسيون وكنجيو بها لي نيفو فونكسيونيل فعلى سبيل الله اكسبليكيشن ديال نيفو فونكسيونيل دو ويندوز اما ديال الدومين ولا ديال الفورم دونك من فوق كنديرو بها اوسيسيون ديال الاستيكسيون كاين عندنا اوسي الكونسول ديال باغي اتعرفوا الكونسول كل واحد السيستم ديالو شنو هو الكونسول عندنا الكونسول سيت اي سيرفيس اكسي ديريكسيون site et service axe directionnel. Quand j'ai nommé ce qu'on appelle la notion de site. Site, c'est un site. On est un réseau Windows, vous pouvez mettre le header. Mais le dire à droite là, domaine, pour la direction, il y a un réseau qui est intéressant. L'ensemble des réseaux qui est intéressant, des domaines, ou les domaines qui sont structurés, on a ça ou mal dit. Nous avons dit qu'un réseau est composé des domaines, où les domaines sont scindés en. Les domaines sont regroupés en arborescence, où les arborescences sont regroupées en forêt. C'est-à-dire que c'est la structure logique d'activité. Et logiquement, un réseau Windows qui consomme le forêt, arborescence, domaine. Donc il y a une autre division des réseaux Windows, où la division physique. Elle est un réseau Windows. On parle de la structure physique et de la structure logique. La chimie physique, c'est un réseau Windows. Un réseau géré par, logiquement par un système d'exploitation Windows, de Windows Server ou de Windows 2008 ou de Windows 2000 avec des machines clients XP ou de la Vesta ou de la 7 ou de la Windows 8. Qui découle de deux structures, qui est une structure logique ou la structure physique, qui est une division. La structure logique ou la structure physique. Pour la structure logique, déjà, qui est là, un réseau qui est en fonction des arborescences. Elle est en fonction des domaines, pour le domaine, il peut retrouver des domaines enfants avec une possibilité de plusieurs, on peut retrouver, etc., plusieurs arborescences. Quand l'arborescence est un ensemble des domaines, ou quand l'arborescence est un domaine racine, ou domaine racine, puis un autre domaine, etc., ou quand le domaine. Il y a les contrôleurs de domaine d'IRA. Il y a les contrôleurs de domaine, etc. C'est la structure physique, la forêt. Ou la forêt composée d'arborescence, ou l'arborescence composée de domaine. C'est-à-dire qu'on appelle structure logique. Il y a la structure. Alors, maintenant, physiquement, le réseau il peut être scindé en sites. Donc, il y a maintenant. Ce qu'on appelle les sites.
التقسيم ديال الريزو، الريزو كيتقسم لدي سيت. اشنو هو لي سيت؟ راه شي كتبلي شي مره كنقول لكم السيت ايتام اون بارتي ديال الريزو كي سو تروف ديغيغ اون ليزون وان لونغ ثقيله. هذا هو التقسيم ديالو، يعني الديفينيسيون يعني كتنقص الريزو ديالي لدي سيت. وبالنسبه لكم عندي بليزيور سيت، ممكن يكون عندي ان دومين اللي كتمثل، ممكن الدومين هذه تكون خمسه مشدده، ممكن هذا البوسيبل ممكن يكون عندي اذا كانت بليزيور سيت، ممكن الدومين تكون انسيستون سيغ بليزيور سيت، واذا كانت انسيستون سيغ بليزيور سيت ممكن يكون عندي لي كونترول دو دومين، واحد في هذا السيت وواحد في هذا السيت. وملي يكون عندي كونترول دو دومين علاش بدا الوقت في السيت؟ لا عندي كونترول دو دومين في السيت مثلا في النيو كلاب، ويكون عندي واحد الشركه عندها الرزق ديالها في النيو كلاب والرزق ديالها في باريس، عندها لي سونبلوي هنا في النيو كلاب وعندها لي سونبلوي في باريس. واخا الدراري ديال الحكومه تقول لهم في النيو كلاب وباريس ما كاينش سيرفيس با، ولكن اون ايماج ممكن بلا فيريس دايور كانت مزيان ديال السكوت انا نشري لهم بلجيكا قبل البيت دابا تبعوا بلجيكا ولكن ما عرفتش شنو المارشي السبب باش انا هو السبب اللي جاب لي السبب باش انا السكر هو السكر باش السكر وزينة ديال السكر كانت لاش ديال الناس ديالو كبيرة كلهم قرب دار الناس ديال ماشي كبيرة وانا شفت لا يمكنش انا نشري وزين ودا خلص الناس دار الدار ديالو وكانت نزلوا ليا لوطو ديال الفلوس لوطو ديال الناس اللي خدامين في لاج عرفت مثلا كان المهم ديال لاج هو 55 عام عرفت المهم لاج هو 25 ولا 30 والعاقل يتكون مالي وتكون مالي هما داروا وزينة ديال السكر داروا مصنع تكون مالي باش نفورموا لهم ديال جوج خمان قررنا عامين ومشي باش نخبر هو السبب واحد ما حاصل سنة ترى مو صدق أنا حاصل مو صدق دوزنا عامين وما تشتري بس مبولة شتري مبولة دي تكبي مني وزن سكر شتري مبولة دي وزن سكر هنا ديال دونك لي سيت بالفعل ممكن يكون عندك كونترول دو دومين على بعض الدومين وبيان سور علاش كنهضرو على سيت لان ملي كيكون عندك دو كونترول دو دومين ديال نفس الدومين كي سون اون دورو ديال سيت كيكون كيوقع مشكل في الريفيكاسيون وقع مشكل في الريفيكاسيون ولا ادمينستراتور دو انترفينيغ باش يقاد الريفيكاسيون شنو تحكم دابا؟ خدمة اللي كيكون عندي لا عندي لا عندي الدومين كاين في سيت واحد هذا دابا عندي دومين ان سول سيت منين بدا عندي باش ندير غير منين بدا هذا الدومين غير تكون دار بليزيور كونترول دو دومين دابا ما نسولش بلا سيت كاين ليزون لان بيناتهم دونك هذه الابليكاسيون ما وقعتها حتى مشكل اي ديك المرضيه توصل بوكا فون دي بي هي تخزن ريزون لان باش يخدم خاصة دابا نتوما غير تفكروا كونسيبسيون دو ريزو عندك كومون دير دابا كيهضر لكم على ما كنتش كيهضر لكم السوميل بقى السوميل عاد في الكومون انا جيكا ودي جيكا فهادي تاسي تخازن ان هي با لو بروبليم ولي ندير كومونيكاسيون دونك الكومونيكاسيون اللي كونترول دو دومين حتى الكومونيكاسيون راه فيها شي خدمة بيناتهم الا كان ريزو دي بي ديالو كبير ان هي با لو بروبليم ما بقاش شي ريزو ولكن الا كانت عندي دو سيت يا هاد لي سيت بيناتهم بيان سور غيكون دي غوتر وهادي غوتر والناس في ليزون وعندي الدومين ديالي كتبدل معاها هكا شادة ممكن دومين لوجيك تشد دو سيت وعندي كونترول دو دومين هنا عندي دي كونترول دو دومين هنا وعندي دي كونترول دو دومين لا بيستاسو غادي يبدا بيستري هنا ولا هنا ولكن ولا بيستاسو ممكن لا بيستاسو كي باتي لا بيستاسو كيعين دوطر باتسون مكيكونش بغيو كي ادمينستري لا يمكنك ان تكون هناك من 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 يمكنك
الادمنستراتور ديال كل ماشين كيسدخل لا حيت اول هاد الكونترول دومين اللي حصلنا هو اول كونترول دومين ديال اول دومين لابوراسيون لا بروميير لابوراسيون ديال لا فوري راه ملي كرينا هاد الكونترول دومين جمعنا هذا هاد الكونترول مزيان هاد الكونترول اللي حصلنا الاولاني راه ما يمكنش الدومين ما تكونش مع الفوري سيتولوجيك لا فوري لابوراسيون دونك هاد الدومين اللي كرينا راه تكريات معاها اون ميم طون ابوسونس وتكريات معاها اون باراليل فوق دونك هاد الادمنستراسيون ديال هاد الدومين الاولى هو الادمنستراسيون ديال لا فوق كامل اون لابيل ادمنستراسيون دو لونتربريز حيت الفوق سا كونسيرن اون انتربريز شركه دونك الادمنستراسيون ديال الدومين الاولى
il devient un administrateur de l'entreprise. Ou qu'il a installé chez domaine quoi associé à ma haine. D'accord, l'administration de l'arrière, il n'y a pas de chez moi de l'entreprise. Il n'y a pas de chez c'est particulier. Le premier domaine qui est installé, qui est l'administration de l'arrière, ou l'administration de l'entreprise. Il est administrateur. Administrateur. Il est administrateur de l'arrière domaine. Ou l'administration de l'entreprise. Et alors, c'est pour faire la liberté de dire, le contrat de dire. Vous qui vous racontez, c'est un domaine à fond, vous voulez être domaine à fond. En fond, il est. Je vais mettre dans le sens. Vous qui c'est un domaine à fond, vous voulez être domaine, vous voulez être une nouvelle à fond de sens, associé à elle. Liberté de dire, vous qui vous racontez l'administration, nous voulons dire qu'on a installé le domaine. Vous voyez l'administration du domaine, vous voyez l'administration, dit la forêt qu'elle là. On l'appelle par l'occasion administrateur de l'entreprise. Le chéri. Et bien sûr, il peut déléguer les autres tâches, les autres. Il peut tout faire au niveau de la forme. Donc, moi, je trouve que l'atelier, moi, je vais les faire au on va parler de sécurité. Mais les failles de sécurité de Windows, mais les failles de sécurité de Windows, ou à AIHS, il va administrer. Donc, machine Windows XP, les installer, c'est créer une compte administration d'hier. Machine Horace, c'est le domaine, elle a tout chez les machines, l'administration d'hier, c'est une administration. Tous les domaines, c'est une administration. Donc, elle est une faille de sécurité. Donc, les recommandations de sécurité, c'est beaucoup de dossiers. J'ai le droit de changer le nom de l'administration, on le change. Donc c'est une question de tout similaire. Administratif. Aussi sur l'administration, on l'appelle administratif. Alors, voyez-vous, non mais... Elle est un cas de décider. Donc, ça vous calme bien de voir, non mais... Non. Qui est le Linux ou qui est le Windows? Qui est le nom affiché? Qui est des utilisateurs pour voir ce que l'on voit les utilisateurs? Qui va lui être signé? C'est là. C'est là qu'il se le nom affiché. Je suis où le nom? Ou bien sûr, un utilisateur de le nom qui est réel ou un nom d'ouverture de session. C'est là qu'il y a le nom d'ouverture de session. Donc, il y a le nom d'ouverture de session qui compte à des propriétés. Le temps de loi, propriété, on te le compte, c'est le nom de l'administration. Non, le nom affiché là, il sera le nom affiché. Il le nom affiché. Il dit, non, mais je ne sais pas encore. Il dit, le nom de l'administration. Donc, il a changé le nom d'hier. C'est une question de sécurité. Il dit, comme le coup, il y a l'administrateur. Ou ça, je veux dire, vous, je vais dire, mais il y a le coup, nous, c'est l'administration. Je vais dire, je vais dire, je vais dire, le domaine, je vais dire, la machine, je vais dire. Donc, il y a ça, c'est une série. Donc, on a un peu de temps à faire de la journée. Mais ce qu'on a fait, c'est ce qu'on appelle le moral du changement. Ou les séances, on a fait tout, c'est pas un problème. On a fait la séance. Ou on a fait la séance. À partir du contrôle, il faut administrer à partir d'un point d'une machine éloignée. Donc là, vérifions ce que vous on va vérifier, fermer la session, on va dire le contrôle. Démarrer. La administration, quand je vous le dis, je vais laisser la passer. Gracias.
كما طلبنا الكريو هذه البريكوسيون الاولى. البريكوسيون الاولى عقوب هو شوجي لو دي جوليزاتور. البريكوسيون الثانيه لادمينستراسيون اللي هو دابا ادفينتيك هو ستاني جوليزاتور ديال الريزو هو لادمينستراسيون ديال الريزو هو ستاني جوليزاتور وستاني ادمينستراسيون كيحتاج قبل سبع مرات غير اكسيد بور باش اوردينال. لادمينستراسيون كيحتاج يبغي يكتب دور بيكسل راه يجي على الرابور باش يدير فيما خدموه في الماشين راه باغي ادمينستر كلاب واضح هذا ان ادمينستراسيون ماشي يدير فيما دخل يخدم راه باغي يدير تاسك ادمينستراسيون واش تبني يفتح الكونت هذا اللي قلت لكم قبل اسكي با اوفري تو لو طون فيما بغا يخدم شي حاجه بانال يفتح الكونت ديالو ادمينستر سي كون لا سكري دونك لادمينستراسيون دوا كري بور لوي ميم فراسو هو ان كونت اوردينير اللي ما عنده اوكان بوفوار لادمينستراسيون هذه سي لوت نورم سيكوريتي ايطا لا سيكوريتي لادمينستراسيون كيسمو هنا في ايطا شنو نابل لي بون ابيتود دو ترافاي كيسمو اون اونجلي بيست براكتيس لي بون ابيتود دو ترافاي ايطا لي بون ابيتود دو ترافاي ان ادمينستراسيون خصو يخدم بالكود ديالو ادمينستراسيون il doit travailler un compte ordinaire. Donc l'administrateur doit créer pour lui-même, raison, un compte ordinaire. Au fil de la session, il a le compte ordinaire. Le livre administré, il va en administration à l'aide de la commandant AS, il va exécuter au compte. كتسالي لا سيسيون سكوندير سالا بوفوار دادمينستراسيون وكان راه اوردينا فهمتوا علاش كنت دابا لا لا دي واضح في لينكس نفس الشيء كاين في لينكس لينكس كاينه بارك كاينه ديك سويتش سويتش يوزر اس بي هي باش كنديرو سيسيون سكوندير ولكن في لينكس في ويندوز كنديروها بلي كومونس كيتا اكزيكوتي اون كونكو اكزيكوتي اون كونكو ولا ران اس اون كونكو دونك دابا السؤال الرابع واقع اللي كنت نخليو ان ليتيليزاتور سميتو يوزر انتيك هاد يوزر انتيك هو ليتيليزاتور ديال هو الادمينستراتور ولكن اون طونك ليتيليزاتور بان راه غيكري لنا ان كونت ليتيليزاتور واش عاد يوزر سير نطلب نوفو ليتيليزاتور وهذا يطلب سميتو لو اسكو نوني توت زانفورماسيون كيطلبوش لان لي زاتريبي ديال ان اوبجي يوتيليزاتور سون بوكو داتريبي عندنا بوكو داتريبي بوغ لو كونت يوتيليزاتور ولكن حنا نعطيوه الموقف لو نوم دو ريسبونسيسيون يوز انتيك دونك سويفون غنعطيوه المود باس ديالو خلي ديك غادي تفهم صد العالم يوتيليزاتور دوا شونجي المود باس دوا يديش خلو تسحيد المود باس ديسبار جامي On a créé l'utilisateur. Bien sûr, l'utilisateur a manqué un peu plus d'attributs. Vous avez un ticket, bouton droit, bouton droit. Je crois. Il y a un peu de ومشي ضروري حتى الناس ممكن تكون شي سلامتي شكون اللي ديالو دابا شكون شي كون زوجي اللي بغات تشد الناس ماشي حتى كيما في الناس هو الا عندك لا فونكسيون ديال الناس ممكن باش انا غادي بحال اللي بغي يزيد نتي في الناس هي يزيد في الترمينين البروبريتي انت معاك زيادة ما باش ما نبقاوش هادشي اللي تكونوا عارفين العام اللي فات رابيدمون لاحظوا بان ان ليتيليزاتور راه عنده ان نوسون ديال لي زاتريبيو
صوروا لكم كاع علاش كنت زونغلي. بيان سور ما يمكنش نعرفوا كل شيء، هما نعرفوا فين تمشي لو بخينون لو نو لي زينيسيو لو نو افيشي عليه اللي كيف افيشي فهمتوا لا ديسكريبسيون البيرو النيميرو التليفون اكسترا. ولكن كاين اون نيفو بارتي كونت كليك ولا كونت كونت كاين عندنا جو رونفوا دو بروبريتي ديال ليزيزاتور كاين لي زوغيغ داكسي ديالو ليزيزاتور ديسبوز دوغيغ داكسي تريز امبورتون لا فورس ديال لاكسي ديريكسيوني. تسمو معاك ان ليزيزاتور ممكن يحدد لي او طوك ادمينستراتور حسب لي زوغيغ داكسي ديالو الاوقات اللي تكون انتافير بار ديفو عندو رابط تما لي زوغيغ داكسي كاين البيض وكاين الزرق ياك اللي طول الطو ممكن يحدد لي انت يدخل وتدخل غير نهار سميتو غير من 8 ل 12 ولا حسب كون واحد ديال اورا دون تيبير من 8 ل 3 من 2 حتى للجمعة وصلت لحد ما يخرجش غندير الساعة السير اسمها تحت سميتو من 8 حتى للربع صبرت حتى للجمعة لأن هادو كيدخل ممكن يدخل حتى غير بهاد الاتجاه en dehors de la maison, il y a une maison qui est proche. Donc la force de l'activité directeur, pour beaucoup d'administrateurs, il oblige les utilisateurs à se connecter à leur domaine et ouvre des horaires limitées, qui est souvent les horaires d'accès. Un utilisateur peut disposer d'horaires d'accès. Non ok. Il y a une difficulté. Qui aussi se connecter à. Se connecter à. Les utilisateurs, يعني, parmi les ressources qui sont dans le réseau, sont les machines. وكيتسلم الضمان حتى بعد وكان ديالنا حنا حتى في الساعه و باش ندوز واش مسموح للتيليزاتور يكون حتى اي ماشين بار ديفو وي بار ديفو هاد ممكن لا تنسى تولي ليميتي لي زورديناتور لي زورديناتور سبيفون ونحدد لي مثلا في ليكم مثلا في الساعه اوكي مثلا ممكن حتى شكون هما لي ماشين اللي عندهم حق تكون دونك انا نخلي الضغط لي ماشين انا ما تخليش سميتو سو لي زورديناتور ديال اوكي ممكن نحدد الان يوتيليزاتور كيلصو لي الماشين ديالو ملي كيدخل هكا باش نعرفو اون بوت فورس ديال الاكسي ديكتور الاكسي ديكتور عندها ان اونسون ديال لي زاليمو كون بو ريغلي او ليمو ديال كونت اي اسي سميتو جو بو اوسي بريسي لي مومبر دو اي لي مومبر دو مومبر اي لي مومبر دو كيل جروب لا بارسونس ديال لي جروب اللي هي اللي كتعطي سكون ابل لي زوتوريزاسيون ان يوتيليزاتور جديد بانه يدوا ابارتونير لي جروب وهذيك لا بارتونس ديالو لي جروب هي اللي كتعطيه لي زوتوريزاسيون عندهم ريسورس دونك العديد ديال جروب كيسون كريي وهاد لي جروب عندهم زوتوريزاسيون عندهم ريسورس جو بو روند ليتيليزاتور مور ديال دي جروب وهاد كل جروب عطاو هاد زوتوريزاسيون بار ديفو ان يوتيليزاتور لي مور ديال جروب يوتيليزاتور دو دومين هاد لي يوتيليزاتور دو دومين هما سون سان دو بار ديفو كريي بار لو سيستيم un groupe par défaut sont utilisés tous les utilisateurs de domaine qui du coup un groupe sont utilisés dans le domaine ils n'ont aucun pouvoir il y a la carte de ce genre de pouvoir est-ce que c'est un ensemble des éléments qui sont associés à le compte d'utilisateur on a créé un utilisateur nous ont dit c'est un compte avec aucun pouvoir d'administration donc quand le mot l'administrateur lui endorse la session en tant que user outil la session placée dans la salle. Faire la session, on sait en tant que user type. Là, c'est comme il dit, là, c'est dire quand on a cette langue, mais c'est pas user type. Je vous rappelle, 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 je est-ce que la session sera ouverte? Non, voilà que la raison du coup. Ah ouais, la tête m'a croisé. La tête m'a croisé. La tête m'a croisé. La tête m'a croisé. Ah ouais, vous avez dit qu'il y a un contrôle de domaine. Est-ce que vous voulez? La stratégie locale la système stratégie ne vous permet pas de vérification de manière interactive. Donc,
اشنو هو بريد السلطان الانتراكتي تعرف هذا المصطلح ماذا الانتراكتي بهي الطريقه هي بتقتل البوت ملي في تتعامل معها انتراكسيون عطيني الكونت اللوغين وكتقبلوا ولا ما تقبلوش تسمى من انتراكسيون دونك هنا هذا ما عندوش حق ماشي خطا في المود باس لا با دو دووا دوفرير اون سيسيون دو مانيير انتراكتيف خاصة نزيدو مع الجروب دا ديمونستراتور ديال الضوء وفرين جزء من الانتراكسي كيتان ضوء كيتان ضوء كيتان بغيزي لاش إلي دوني إلي هو اللي زاد ديمونستراتور دوك لو بغينا يفتح هاد لا سيسيون واش غنديرو نزيدو مع الجروب دا ديمونستراتور ديال الضوء ونزيدو في الجروب هاد ديال عشي كامل هذا جوست جوست أن خاصنا نزيدو في الجروب هاد ديمونستراتور سي فو من المنطق ديال لا سيكيورتي من ناحية لا سيكيورتي لا واش نديرها Je peux le faire. ما نخليش لما نعطيش الناس والواد والناس الناس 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 هو الناس الناس هو الناس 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 خلي الكونترول اوتونومي بحالك خليه هكا صافي دير الي بلا انت الكونترول اوتونومي انت هو مال الكونترول اوتونومي الى في بور ادمينستري ولكن كيطلبوا من الادمينستراسيون ما يستعملوش كوغا هاد الكونترول اوتونومي في شركه تاع الحق هي تكمل يعني اذا جوجيتي عندك الكونترول اوتونومي عامين عامين كيبقى حق خير غافل شي واحد يدير لي كونترول سيكيورتي كونترول سيكيورتي يديرو هنا ديما مرار مرات عام ولا جوج مرات واش فهمتو شنو هاد الدار انا كونترول دو دوما كيبقى حقا خصني ما نمسحوش وما كاين اللي كيحيد لك ما كاين كل اللي كونترول سيكيورتي يخدم ولا تبقى مدير لي كونترول هاد الكبري بيركبها غير مره في العام ولا جوج مرات خيرها يعني لاكسي هذا السنو هذيك الميزو الثالثة ماشي الميزو الأولى ديال السكيورتي لو نوض ادمنستراتور شوف جينا نوض ادمنستراتور الميزو الثانية هو الادمنستراتور خاصو يفتح لا سيسيون لو كونت ديالو ادمنستراتور خاصو يفتحها مع كونت اوردينال الميزو الثالثة خاصو يفتح سميتو الكونت ديالو بالكونت ديالو اوردينال يفتحو من ماشين اخر من خرج النور ماشين عادية يفتح ماشين عادية ومن هاد ادمينستر الدومين ماشي اللي عندي شنو هي هي بس ولا بس تمشي بس ولا بس غير الدومين وغان تخش تسيو لي مزال تيك الكور ديال 2008 اللي طلعوا مع سيدي وكامل كيقول لكم تحت السيسيون هاد لا ماشين بهاد لو كونت ويكتبوا تي اون كونت ديال الديريكت كيتعاودوا في البروغرام كامل ولكن يجب ان يكون هناك من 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 يكون راه فتحنا دابا السيستم دابا يوزن تيك فتحنا ماشي بس ما ادمنستراتور لان ادمنستراتور الكونترول دوما اللي كيكون الكونترول دوما كيكون في ان لوكال تيك كيكون مع السميتو اللي ولدو كون سموكا والادمنستراتور عنده البيرو ديالو عنده غير بيرو واحد البيرو ديالو اللي هو اللي عطى الشركه عنده ماشي البيرو ديالو هي ماشي بس دونك اللي كيبغي اكسيدي غادي يتحكم ديالو على الدومين يوزن تي او افتح راس سوي يوزن تي ولا بغا يادمينستري دومين بغا يادمينستري من هنا
ماشي انا الناس خاصو لي سوتي انا خاصو لي زيت ولا حاجه خاصو سيتي ولا سو دافورماسيون خاصو داكشي كامل اللي كان عندك غنشوف لي سوتي هاد الاستراسيون ديال راهي فان كوفي كي كون فان كوفي دراسيون غنمشيو باسكولي اون افيشاج كلاسيك باش كتعطينا اوتي دادمينستراسيون كاين غير هاد لي زوتي ديال لا ماشين وحنا بغينا لي زوتي ديال دومين غادي نستاليو واحد لوجيسيال ان باكيج خاص بلي زوتي كليان انستالي لي زوتي كليان ديزو تاع تاعي خاصنا غادي نستعمل الماشين باش نكونترول دومين لي بغينا انستالي بلي زوتي كليان ولكن الليسونسي واحد القضية غير كيفاش السبب؟ واش تبغي؟ راه مكتوب راه كاين واحد اللي سميتو ادمين باك كيفاش يمكن السبب ديال هاد السيرفر كيف فهمنا ستاري لي زوتي كليون شنو هما لي زوتي كليون؟ هما لي كونسول دادمينستراسيون اليوم ويندوز الادمينستر من اليوم كنترول دو دومين جابين الادمين باك اللي بيرمي دو دادمينستري دانستالي لي زوتي كي بيرميت ان ادمينستراتور دادمينستري لو سيرفر ا بارتي دو ماشين كلي اون ابل سا لي زوتي كو كليو جو دوا انستالي ادمين ادمين باك دونك هنا الفايسي دو انستالي دو كليك دونك كليك غيقول واقع ماشي ادمينستراتور ياك ولا غير بار ديسكوليزاسيون دونك كاين الفاس تكون حتى مرة واحدة دونك ادمينستراتور اوكي تكون انت دونك ادمينستراتور ديال الدومين فيرمي لا سيسيون ولا اوفر اون كونت ولا اوفر اون كونت ران از ممكن يدير ران از كان دراك بسيط ديال ادمين تيك ديال الامر واحدة ادمين تيك وكان من باس لاحظوا اشاك شاك فور تدخل لا بريمير اوفر دو سيسيون كيتكريا ان بروفيل شتو كامل الناس طلعوا من الباكيت؟ اللي اصلا بقاو خوتي الادمنستراسيون بقاو
يعني زوتي اللي كانوا في الكونترول دونوميزي راه عرفت يوتيليزاتوري اورديناتور اكسيو ديريكتوري دوك فين سيتي سيرفيس اكسيو ديريكتوري تو كاع شي كان في زوتو اصغر ادمين تو وغنفهموا هاد لاسيسيون تكون في زوتو بيان سور بالنسبة للي جون اللي حاسين بالديفيكولتي نتبعو معنا لاتولي ونعاونو نبقى نتبعو نبقى نشوفو نخليهم سوسو اون اغيت على الجي بي ونخليهم تعرفو دونك دو فيغ بخون كاب لاتولي دو ازاد نتبعو معنا دونك اول ديمارا نطلبو يوزر زيك اش نطول معاك دونك عندي دي كونسول مسيرات ممكن الادمنستراتور يسالي سي بروب كونسول ياك لا تولي طالبين منكم سي كونسول بيرسوناليزي هذا السؤال خمسة ياك سمو عفوا طريبي دابا درنا هادشي كامل ياك كيسي ان كونيكتيفو باكو ادمين بي تكليا مثلا كونيكتيفو اون طاك نوزن تيك اكري ان كونسول ام ام سي ادمين كون كنطلبو منا من هاد الماشين كليا ياك بس يعاون تنهم لنا باش نكريي واحد الكونسول سميتو ادمين كون ياك نديرو فيه يوتيليزاتور الاورديناتور سميتو و لي زوتي جيستيون دو داتا بي سي دو ديماري لا ماشين بي سي دو ديماري ديماري لا ماشين بي سي دو لا ماشين بي سي دو دي مسمى تخوف لا ماشين بي سي دو نمشي هذه هذه بي سي دو ديماري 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 خاصك تروح ديماري رجعت تقدر باش نكري كونسول جديده شنو هي الدوكومونس ام ام سي ام ام سي لي ماري تاع ام ام سي وخلاص كري كونسول ام ام سي جو بو اجوتي دو فيشي فيشي اجوتي اي سوبريمي ان كومبوزون لوجيسيال اون في شارب ان اجوتي ونقلب على اتيليزاتوري او ديرتو اكسيد ديرتو انسي لوتو utilisateur et ordinateur active directory ajouter donc le nom de geste de l'ordinateur pour la machine PC de l'air je suis venu à ça mais je suis venu à ça mais je suis venu à ça gestion d'ordinateur ça PC de la toute façon un geste de l'ordinateur PC 1 il y a la machine PC 1 connectivo tant que user dit écrit en console MMC admin con et enregistrer sur le bureau Y et mettre les composants suivants utilisateur et ordinateur Active Directory et gestion d'ordinateur. Donc gestion de l'ordinateur, on a ajouté, ajouté. ولي ديال هادي ولي تربينا لا باركوري بارك سولي تما بغيت ندير باركوري نقلب على افونسي غوشيرشي انت حافظ سميتك تما ديال تما حافظها ندير غوشيرشي افونسي افونسي غوشيرشي غوشيرشي كاين عندي غوشيرشي بس اللي ممكن كاين شبيه حنا ولا بس اللي حنا خدامين بس اللي غنحطو نديرو عليه إلا كان عندنا سيت بزاف ديال لي ماشين دابا راه من لابور ديال لاكتيف ديريكتوري ولا عندي ماشين عادي عندي كونسول بالنسبه للماشين وحده كونسول ترافاي كونسول ترافاي كان عندك كونسول جيستيون لو ديال شنو كيدير كتكري لي جيستيون تاع لوخر الجرو بلوك بدا ندير بارك كونسول ديال ديسك ندير بها البارتيشن ديال ديسك ندير بها جيستيون لو بارفورمانس ديال شاك ماشين لا عندي 10 ديال ماشين وبغيت ادمنستريو تنسرع لي وحده بوحده دابا ملي عاد عندي في اكسي ديريكتوري ممكن نلونسي جيستيون لورديناتور في اكسي ديريكتوري
لا فورس ديال لاتيتود اللي عارف ديال ماشي كيتسمى لاتيتود بحال ما عندي جوج او واش ديال سيستم ولا حطيتهم عندي في كونسول واحد جو بو ادريسي لي دو ماشي لوكالمون من ان كونسول فهمت فهمت Donc c'est ok, ok, sauvegarder un ami quand on fait le À partir de la machine PC1, lancer la console admin con en tant que admin. Un administrateur du domaine, il a le droit de gérer les machines et qui s'allument dans le domaine de manière locale. Il a le droit de gérer les machines de manière locale. Donc, à la console A, il se porte sur la création des comptes d'utilisation. Donc, on compte créer des comptes d'utilisation locaux, il y a la machine. Donc, il va le faire. On va le faire dans la création, admin con. بوطون دروا دونك اكزيكوتي اون طونك لان انا عندي سيزون عالي مع مش حافظ دونك هنا ليتيليزاتور سويفون بيان سور هنا اون اغي ان ليتيليزاتور ديال الدومين ويندوز 3 ولا 2008 عنده بليزيوغ مانيير دو نونوم السميه باش نعطيو السميه ديالو كاين الطريقه الاولى كانت تسمى راسها كندوز لا مانيير لي قبل انتيريور او ويندوز 2000 كنديرو سميت الدومين سلاش سميت ليتيليزاتور باك سلاش وكاينة طريقة كتسمى لو بي ان اون ليتيليزون دو دي ان اس دونك ملي كنبغي نخدم هنا غالبا وكنبغي نسميت الدومين كنخدم بلو نو بي ان كتسمى بلو نو بي ان كتكون سميت ليتيليزاتور اروباس دومين اروباس دومين ليتيليزاتور بلا ان سيزاد كونسول شكون هو ادمين ادمين وكاين لو نو سميتو اونيك اندا هو اللي كنديرو اون طور كروشير كون فالي سميتو لو نو اندا اونيك لو نو اونيك اندا دونك هنا غنحي كل شيء غنحي كل شيء وغتقول لي ادمينتي ادمينتي هذا سميتو لو نو بي بان يوزر برينسيبال نيم اروس نتي كوان اموز كنديرو باس هنا ممكن ندير هذيك نتيك لا اوكي انت سلاش اسمي ديال ليك سو نو بي ويندوز كيخدمو غالبا في ماشين بي تي تخدم لا عطاك شي مشكل ديال زوج مرات ادمين ارو باس نصبو ان ا ريموت باس لو اساسي والكونسول كلونسا اغاردي الكونسول كبرو ممكن ان ادمينستراتور الدومين ادمينستراتور دومين ادمينستري ماشين لوكال انا اكتبش ماشين بسيدو بسيدو كليك على بسيدو ادمين تي اروباس تيك بوينت كليك على بسيدو انا سرت حتى واحد لي ايرور نفس المشكل تيجيني تم من لايك من السيرفر لا اذا رحنا خدامين كونت دومين utilisateur du groupe locaux utilisateur donc théoriquement sans ce hack ça là je ne comprends pas je peux le bouger là ou je peux créer une machine que je peux créer des machines je peux administrer une machine distance que tu sais le domaine mais l'activité de ce donc là pour ton droit que vous créez utilisateur local pour ton droit ça je vous bouger de l'énergie je dis que nouveau nouvel utilisateur mais un nouvel utilisateur
دونك تيوريكمون عندي لا بوسيبيليتي دو سونتراليزي. بلا انا نشوف هذيك لا ماشين نشوف البين ولا شي ديالها شنو دار وشكون اللي عطاها لو دغوا. شكون اللي عطاها لو دغوا لادمينستراتور ديال الدومين باش يادمينستري اي ماشين لوكال كونترولور دومين لاكتيف ديريكتور تمشي لهاد لا ماشين هادي في الجروب كليكي على الجروب غتلقى بان كاين ادمينستراتور ديال لا ماشين لوكال كليكي على دوبل كليك على غادي يلقى ديال الدومين ديال الماشين دوبل كليك على غتلقى في لي مونبر ديالو كاين ادمينستراتور كاين لي مونبر ديال ادمينستراتور ديال لا ماشين اللحظه اش كتوقع لحظه انت معاه مزيان ملي كدير اون جوانتور ديال ماشين او دومين الكود ديالها الادمينستراتور دو دومين اللي دار لها جوانتور كيدخل في الجروب ادمينستراتور ديالو وكيعطيو لها بوسيبيتي يدير اي حاجه في لا ماشين هاد لا هاد لا بارتونونس هادي الادمينستراتور ديال الدومين الى بارتيان لو جروب ادمينستراتور اللي عطانا لا بوسيبيتي ديال ادمينستراسيون ديال لا ماشين دوكا حتى بعد شوف سميتو